یہ کہڑے کپڑے ہیں؟ یہ ریشمی کپڑے ہیں۔ یہ شادیاں میں چلنے ہیں زیادہ؟ یہ شادی پہ چلنے والا ہے، یہ شرارہ ہے۔ اچھا، شرارے۔ شادی بیاہ کا۔ لن من کیا وے؟ دتے نا، ہن کتنے دیاں؟ دتے نے نا، ایک اس دتے پیسے، ایک اس دتے۔ میں 50 دے دے۔ 50 دیو سی، پھر کاروبار گرم ہے۔ کیونکہ سردی نے موسم وچ بندہ ٹھڈا ہوئی جانا، پھر پکا ٹھڈا ہی ہوئی جانا۔ تے اسی گرم رکھنا پینا، اگ شگ لائی دے۔ کیا بیچی رہے ہو؟ کیا بیچی رہے ہو؟ سبزی۔ سبزی۔ شاپنگ کا مین مرکز ہے نا، او انارکلی بازار ہے۔ تساں بھانڈا شانڈا ترٹی جانا، تے تساں اتھوں اچھو ڈڈیال چوں بھانڈے شانڈے خریدو۔ تساں منہ بڑی چمک ہے، کیا وجہ اس نی؟ اے لائٹاں لگیاں اس وجہ۔ اچھا، لائٹاں نی وجہ سے۔ میں سمجھا کہ کریماں شریماں لانے تو اس نی وجہ سے ہے۔ کریماں تو نہیں استعمال کرنے۔ کریماں لوکاں لوانے، آپوں گھٹ ہی لانے آں۔ جی، میں آپ آکھیا کہ نہیں رہے ہو؟ اے جناب، ساکھاں گھنی رہے ہاں۔ ساکھاں گھنی رہے ہو؟ کمے نہیں نہ ہوئی تو واپس۔ واپس۔ استعمال کری تے۔ ہفتہ لائی، ہفتہ لائی تے۔ ہفتہ لائی تے کوئی بھی واپس۔ آنے۔ ہائے۔ دور جاوے میرے کالے رنگ تو۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں کہ نئی ویڈیو گھنی تے، ایک نیا مقام گھنی تے۔ اور یہ مقام ہے ڈڈیال آزاد کشمیر۔ تساں اج چیک کرساں ویڈیو ڈڈیال آزاد کشمیر نی۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، مقبول بادشاہی چوک، جیڑی ڈڈیال نی پچھان ہے، کیونکہ ڈڈیال شہر چ واحد چوک ہے، اوہی ہے چوک ہے جیڑی ڈڈیال نی پچھان ہے۔ تو اج تساں جلساں ڈڈیال شہر اور چیک کرساں ڈڈیال نی شاپنگ۔ اتھے شاپنگ لوگ کسا کرنے، کہ پونڈاں کرنے، روپیاں کرنے، کیاں کہ اس ڈڈیال شہر کی برمنگھم ہی آخنے کہ اتھے پونڈ چلنا ہے یا نہیں چلنا ہے۔ تو جلساں اج ڈڈیال شہر شاپنگ تساں چیک کرانے کہ عوام گھنی رہی ہے پکوڑے سموسے، کیونکہ سردی نا موسم ہے تے گرم چیزاں لوگ کھانا پسند کرنی ہے۔ ماڑا پرا، السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ بس شکر اللہ۔ کاروبار کیسا جائی رہیا؟ بس شکر ہے الحمدللہ۔ باقی کاروبار تو ٹھپ ہی لگنے، ٹھڈے ہوئے ہوئے، تو تساں کاروبار کیسا ہے؟ اساں نے یہی ہے نا، گرم چیز نا کم ہونا تو پھر اس وجہ تو زیادہ کم ہونا۔ صحیح ہے۔ اور سناؤ؟ اللہ کا شکر۔ ٹھیک ہے، ٹھیک ہے نا؟ ہاں، تو کوئی بھائی وہ گھنی رہے پیسے۔ ہاں، پیسے۔ اس کا مطلب ہے کہ کاروبار گرم ہے۔ یہ گل ہے۔ کیونکہ سردی نے موسم وچ بندہ ٹھڈا ہوئی جانا، پھر پکا ٹھڈا ہی ہوئی جانا۔ ہاں، ظاہر ہے، بالکل۔ تے اسی گرم رکھنا پینا، اگ شگ لائی دے۔ ہاں، ظاہر ہے، یہ تو تم گجریلا جناب۔ سردی نے سوغات ہی ہے گجریلا۔ بابا جی، گجریلا گھنی رہے ہو؟ گجریلا گھنی رہے ہو؟ گجریلا گھنسو؟ جرمانہ پایا اس کی۔ جرمانہ پایا نے؟ کیاں؟ ٹکیاں ماڑیاں بیچی آ۔ کیا بیچی گئے؟ ٹکیاں، ٹکیاں۔ اچھا، یہ ٹکیاں۔ ہاں، ٹکیاں بیچی۔ پھر انہیں بڑا جرمانہ پاؤ، میں آخنا آ۔ ایک جلیبی نے چلا۔ نال پکوڑے شکوڑے بھی کھاؤ، نال ادھر گجریلا بھی کھاؤ۔ پیسے نہیں دینے کیا؟ ہاں، ویلا من۔ یہ دیکھو، مالشاں بھی کرنی پئی ہے، پھر بھی عوام نہیں دینی ہے پیسے۔ کیا وجہ؟ بہت تنگ کرنی آئے جی، کپڑے پھاڑ کرنی ہے۔ کپڑے پھاڑی ہوئے، کتھا پھاڑے نے جی؟ دیکھو، مالشاں کری رہی ہے سوہنی۔ جرسی آندی نویں، 3000 نی پھاڑی ہوئی ہے، یہ تو کون؟ لن من کیا وے؟ دتے نا، ہن کتنے دیاں؟ دتے نے نا، ایک اس دتے پیسے، ایک اس دتے۔ میں 50 دے دے۔ 50 دیو سی، 50 دیو سی۔ کڑی نی ماں میں نے 50 دتے آ۔ اے لبھی گئے، ہن کھلن ہی نہیں گیا، ہن نسی گئے نے۔ اس ویلے اساں موجود ہاں ہوٹلاں والی گلی، جسی آخنے فوڈ سٹریٹ، جسی تساں گھنی سکنے ہو، کھائی سکنے ہو، کھانا پینا، کیونکہ کھانا پینا ضروری ہے، کھانا پینا تو ہے آ، تے سب کچھ ہے، تو اس وجہ سے پھر ہوٹل ضروری ہے۔ الشیخ ہوٹل۔ ماڑا پرا، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا کوئی بیلے ہی بیٹھے ہو، پریشان لگنے ہو، کیا وجہ؟ 3 بجے نا گاہک کسٹمر جیڑا نا سلو ہوئی جانے تھوڑے۔ کہ صبح بھی آئے یا کونی؟ صبح نے جناب ماشاءاللہ 5، 6 درجن بوٹی لائی رہے ہیں۔ کتنے کلو؟ 5، 6 درجن بوٹی لائی رہے ہیں۔ 5، 6 درجن؟ ہاں جی جناب۔ اچھا، بوٹیاں درجناں ہی بکنیاں؟ 10، 12 کڑھائیاں لائی رہے ہیں جناب۔ صحیح۔ اس تو بعد لیگاں لائی رہے ہیں۔ تے پھر تو تساں خوش ہونا چاہیے، پریشان کیاں ہو؟ پریشان جناب اس وجہ تساں کہ تساں ہی تکیا تے جناب پچھان نہیں ہوئے تساں۔ تے پریشانی اس وجہ نہیں سی کہ بھئی تساں تکے تک لگنے ہو۔ پارسل لگا اچھنا آ، اے پارسل کس نا آ، اے جلنے آں تساں چیک کرانے آں۔ پارسل اے کس نا آ، اے پارسل ہے روٹیاں نا، کیونکہ ہوٹلاں نی گلی چ ہو تے روٹیاں نہ اچھن، اے ہوئی نہیں سکنا۔ اے روٹیاں آئی گیاں پارسل آلیاں، اور اے اتھے اندر دتیاں جاسن، عوام کھاسی ہے روٹیاں۔ اور یہ ہوٹل کمران ہوٹل، جڑا اس گلی سب سے مشہور ہوٹل ہے، ایک ادھر انہاں نا ہوٹل ہے، تے دوسرا ادھر ہے۔ اگر تساں فیملی شیملی نال اچھنے ہو تے تساں ادھر جائی سکنے ہو کمران ہوٹل وچ۔ باقی گئے رات پیزا بھی ہے، نیو ٹویوٹا دبئی کیفے، ہول سیل نی دکان ہے، شاپ ہے۔ تے اتھا جلنے آں، چیک کرنے آں اتھوں چیزاں کہڑیاں کہڑیاں ملی سکنیاں ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی الحمدللہ، تساں سناؤ؟ سب سے پہلے دسو اپنا ناں کیا سا؟ ماڑا ناں نعمان ہے۔ تے دکان نا؟ دکان کشمیر سیل پوائنٹ ہے۔ تے تساں دکان کیا کیا لبھی سکنا ہے؟ سر جیڑی تساں چیز منگو وہ لبسی ہے، کریانہ نے متعلق ہے۔ کریانہ نے متعلق؟ جی ہاں۔ تے اسی کیا اچھنا ہے کریانے چ؟ کریانہ جناب سارا کچھ اچھنا ہے، دالاں چاول، اچھا چینی پتی ہوئی گئی ہے، ہور جیڑی تساں کی سرف چاہینا ہوسی، صابن چاہینے ہوسن، مسالے سارے۔ روزمرہ استعمال نیاں چیزاں۔ جی ہاں، روزمرہ استعمال نیاں چیزاں۔ تے انہاں نے ریٹاں نا کیا صورت حال ہے؟ ریٹاں جناب انشاءاللہ مناسب لبسن، بازاراں تو رعایت لبسی ہے، جیڑے ہور لبنے نا۔ جی۔ جیڑے ریٹ اس نے تو گھٹ ہوسن۔ کتنا فرق ہوسی ہے؟ فرق جناب جیلے گھنسو تساں چیزاں انشاءاللہ تساں پتہ لگ جاسی۔ تے پہلے ہونا سی ہے پرانا اڈا، اس ویلے اڈا او چینج ہوئی گیا، اگے پچھے گیا اٹھی ہے۔ اتھا اساں کی ہن رکشے نظر اچھنے ہوسن، کیونکہ سنزوکیاں ہن ختم ہوئی گیاں، اڈا ختم ہویا تے سنزوکیاں ختم ہوئی گیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی ٹھیک ٹھاک۔ دیہاڑ صحیح پر ہے۔ کیا بیچ رہے ہو؟ سبزی بیچنے ہو۔ سبزی میں کیا کیا بیچ رہے ہو؟ پالک، کڑم، سریا، سوا، دھنیا، پودنا، مولی، گملو۔ کون سی سبزی نہیں ہے آپ کے پاس؟ میں نے وہ لینی ہے۔ گوبھی نہیں ہے؟ گوبھی نہیں ہے۔ کیا وجہ؟ ختم ہوئی گیا۔ کتنا ریٹ پڑ گیا آج؟ کتنا پیسہ ہو گیا آج؟ آج 1500۔ آج 1500 ہوا ہے، ویسے روزانہ کتنا ہوتا ہے؟ جی؟ ویسے روزانہ کتنا ہوتا ہے؟ روزانہ 1100۔ آج زیادہ ہو گیا نا؟ آج زیادہ۔ ابھی دن باقی بھی ہے۔ آج بڑا مال بھی زیادہ ہے۔ ابھی دن باقی بھی ہے نا، تو یہ میرے خیال میں 2000 ہو جائے گا۔ یہی بات ہے نا؟ یہ بات۔ یہ جڑے پیسے تساں گوجے پائے نا، پیسیاں کیا کرسو پھر؟ پھر او، اے 1000 روپے نے بل ہے، 500 روپے نے ابو کے دینے۔ اچھا، 1000 روپیہ بل ہے تو باقی ابھی دیو سو۔ مطلب یہ صبح جو سبزی آندی سی، 1000 روپے نی آندی سی ہے۔ ہاں۔ تو پھر 1000 نی کل ہور آنسو۔ ہاں، ہور آن۔ میں شہر چ موجود ہاں، تو تساں کی جلساں ہن انارکلی بازار، کیاں کہ مین جا سسٹم شروع ہونا ہے نا، شاپنگ جا مین مرکز ہے نا، او انارکلی بازار ہے۔ انارکلی چ داخل ہوساں، سامنے دکان نظر اچھنی ہے، معین گفٹ سینٹر۔ تے تساں اتھوں شاپنگ کری سکنے ہو، شادیاں نی، تساں سامان وی تکی سکنے ہو، شادیاں آلا پیا ہوا ہے۔ اتھا جا لیندرا شیندرا دینے، او اتھا تساں پیسے شیسے او رکھنے۔ باقی اے تیل آلا سامان، او وی صحیح نظر آئی رہیا سی، اس نے اندر برشی وی نظر آئی رہی سی۔ اج کل ہتھاں آلا سسٹم نہیں چلنا، برشیاں تساں ٹھکی سکنے ہو۔ اے باقی کوئی پتیاں شتیاں پھلاں آلیاں تساں اگر رکھنیاں ہون، او اے لیڈیز چیلا اور اے چھتی۔ تساں کی شاپاں وغیرہ نظر آئی رہیاں ہوسن، برتناں آلیاں، اتھوں تساں برتن شرتن وی خریدی سکنے ہو۔ اگر کوئی تساں بھانڈا شانڈا ترٹی جانا، تے تساں اتھوں اچھو ڈڈیال چوں بھانڈے شانڈے خریدو، اور اس تو بعد جتیاں وی خریدو، تے برتن وی خریدو، تے انہیں ہانڈیاں شانڈیاں بناؤ۔ انارکلی گلی اور نیچے تک جانی ہے، اتھی تساں ادھر ٹرن کنو۔ تے وزٹ چیک کیتا ہے انارکلی بازار، تے انارکلی گلی جڑی مین گلی ہے، اس نا وزٹ چیک کیتا ہے۔ ہن باقی اگلی گلی جلساں، او وی انارکلی گلی ہوسی ہے، پر اسی ہے پلازے شلازے لگنے، تے ملکاں آلی گلی تساں اسی آخی سکنے، کیونکہ اتھے جیہڑیاں بلڈنگاں یا عمارتاں یا ساریاں او ملک برادر۔ بیڈاں شیڈاں آلا سامان وی گھنی سکنے، سرہانے، تلائیاں، اور جو تساں سامان گھننا، او گھنی سکنے آ۔ تے اس سائیڈ تساں ملیاری جتیاں نا، کپڑیاں آلا سامان تساں گھنی سکنے۔ اس تو بعد سلوڑیاں شلوڑیاں تساں کھانیاں ہون، او تساں کھائی سکنے۔ اس گلی کی درزیاں آلی گلی وی آخنے، کیونکہ اتھا جیہڑیاں زیادہ دکاناں ہیاں، او درزیاں آلیاں۔ اے شاپ ہے جتیاں نی، تے اتھا وی جلنے آں کہ پتہ کرنے آں جتیاں شتیاں نے ریٹ اتھا کس طرح ہے، تے کیا سسٹم وچ کئی چپل اتھوں لبھی سکنی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ سب سے پہلے باؤ، اساں کیڑی گلی چ موجود ہاں؟ اے جناب، تساں انارکلی بازار وچ ہو، ڈڈیال نی۔ اسی درزیاں آلی گلی آخنے؟ اس کی سابقہ درزیاں آلی گلی وی آخنے۔ تے ناں کیا تساں نا؟ ماڑا ناں ہے جی راجہ ارشد۔ تے شاپ نا ناں؟ دلہن شوز۔ دلہن شوز۔ اتھوں مطلب دلہن والے شوز لبھی سکنے تساں؟ جناب، ساری ورائٹی ہے۔ کیڑی کیڑی ورائٹی ہے؟ لیڈیز ورائٹی بھی ہے، جینٹس ورائٹی بھی ہے، بچگانہ ورائٹی بھی ہے۔ تے مردانہ کدھر گئے؟ مردانہ وہ سامنے لگے ہیں سارے۔ مردانہ کی تساں کونیاں ہی سٹیا ہوا۔ ہاں جی، کیا کریے، زیادہ اساں نا کم لیڈیز ہے، بچیاں نا تے لیڈیز نا۔ تے کیا ریٹ چلی رہے انہاں نے؟ بالکل مناسب ریٹ ہیں بازاراں نالوں۔ کتھوں گھنی تے کتھا تک؟ اساں نا جناب بچگانہ 450 گھنی تے 750 تک بھی ہے۔ ٹھیک۔ کوالٹی وائز ہیں۔ کیڑی کیڑی ورائٹی آیا؟ اساں کول برائیڈل بھی ہے نے، اس تو بعد جناب عام گھر چ لانے دیاں فینسی چ بھی ہے نے۔ اس تو بعد امپورٹڈ ورائٹی بھی تساں کی لبھی جاسی۔ اے ساری اساں کول جیہڑا نا لیڈیز ورائٹی لگی ہوئی نے۔ اس تو بعد اساں کول لیڈیز کھوسا نے۔ ٹھیک۔ اس وچ اساں کول لیدر والا بھی کھوسا ہے نے۔ ٹھیک۔ اس وچ بچگانہ کھوسا بھی تساں لبسی۔ شادی والے بھی کھوسے آئے۔ اس تو بعد مردانہ شادی والا کھوسا بھی لبسی نے، مراجاں والا، صحیح۔ دلہیاں والا۔ ٹھیک۔ تو اس تو بعد اساں کول اس طرح نے برائیڈل کھوسے بھی آئے نے۔ صحیح۔ اے بھی جیہڑا نا دلہاں شلہاں واسطے ہونے نے۔ تے باقی اساں کول بچگانہ ورائٹی ہے۔ تے مردانہ بھی ہے، بوٹ شوٹ بھی، چپلاں بھی؟ مردانہ بوٹ بھی ہے نا اساں کول، ٹرینر وغیرہ ہے نے، اس تو بعد جاگر وغیرہ ہے نے۔ کوئی زیادہ مہنگے تے نہیں نا؟ نہ، نہ، اساں نا بالکل مناسب ریٹ ہونا بازار۔ عوام نی پہنچ ہی ہوسی نا؟ انشاءاللہ عوام خوش ہوئی تے اساں کول کھڑنی ہے۔ اے نہ اج کئی واری کھڑا دی بھائی۔ جی۔ عوام بالکل جناب آنی ہے جی، سستی دکان ہے اتھا اے۔ نظر آئی رہیا سی پلازہ، حاجی ملک لال پلازہ، اس نے نیچے تے تساں کی آسمان نظر آئی رہیا سی، مٹی نا سامان، اسی تساں کی یہ چیز نظر آئی رہی سی۔ لودھراں۔ اس میں پیراں شیراں مارو، پیر اس طرح صاف ہوئی جانے، دستیاں شستیاں بنیاں، تساں آسانی نال پڑھی سکنے ہو۔ اس تو بعد تساں نظر چیز آئی رہی ہوسی ہے، اے حقہ شکا پینا ہویا نا، اے اس نے اپر چیز لگنی ہے۔ صحیح گلا، مٹی نا گلا صحیح نظر آئی رہیا ہوسی ہے۔ اسی اکثر سکیاں آلے پیسے جیہڑے نے او باہے جانے، سیو کیتے جانے، کیونکہ بچت جیہڑے ہن نکلے نا، او انہاں وچ باہے جانے۔ اے بعد اساں کڈھو نا تے تساں کی بھنی تے کڈھنے پینے۔ تے باقی ہور وی سامان ہے، دیے شیے وی ہے، تساں کوئی دیا شیا بالنا ہوئے تے او تساں کھڑی سکنے ہو۔ تے باقی سامان ادھر اپر وی ہے، کھانے پینے آلا وی۔ اسی کپ وی ہے مٹی نے، اس بعد پیالیاں وی ہے ہیاں۔ اک لال پلازے نال اگے سائیں پلازہ نظر آئی رہیا سی، ملک خالق پلازہ۔ تساں اگے جانے جاؤ تے تساں کی ریڑھیاں وغیرہ وی نظر اچھنیاں ہوسن، اتھے ریڑھیاں وی لگیاں کہ اتھے جیہڑیاں ریڑھیاں نا سامان ہونا او سستا ہونا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے نا؟ اللہ نا کرم۔ کیا ناں ہے تساں نا؟ جاوید خان جی۔ تے کوئی شاپ تساں نی ہے؟ جی، جی، جی۔ کیا بیچی رہے ہو؟ بس یار، یہ جراب، ناڑے، لاسٹک، بنینا، یہ بیچنا ہے۔ کوئی سستا ہے نا؟ جی، جی، ہاں، سستا۔ جیہڑی آنے عوام اچھنی ہے او ریڑھی آلیاں کول گھننی ہے، اس وجہ سے گھننی ہے کہ اتھا سامان سستا ہوسی ہے۔ انشاءاللہ ادھر مال سستا ہونا ہے جی۔ شاپ نے مقابلے سستا ہونا؟ جی ہاں، ادھر ہم تھوڑا سستا مال لے کے آ رہے ہیں نا، اس لیے سستا بیچ رہے ہیں۔ تے کوئی ریٹ ہی فرق ہوسی ہے؟ جی۔ چاہے تو کھڑسی ہے، خوش ہوئی تے کھڑسی ہے نا؟ جی، جی، شکر ہے اللہ نا کرم یار، جب وہ کام شام چلنے تو کیوں نہیں خوش؟ اساں کی شاپ کوئی نظر آئی ہے ملیاری، تے اس ملیاری نی دکانیں اندر جلساں، پاپے ہوراں کول جلساں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، تساں سناؤ؟ ٹھیک ہو؟ شکر اللہ نا۔ اے شاپ تساں نی ہے؟ جی، اساں نی۔ کیا ناں ہے تساں نا؟ اسرائیل خان۔ تے دکان نا ناں؟ شاہین گفٹ سینٹر۔ تے کیا کیا تساں نی دکاناں چوں ملی سکنا ہے؟ ساڑے کاسمیٹکس ہے، منیاری ہے، میک اپ نا سامان ہے، لیساں وغیرہ۔ صحیح، کوئی شادی والی نا سامان ملی سکنا ہے دلہن واسطے؟ شادی نا، بیاہ نا، سارا کچھ ہے۔ تے اے جیہڑے پچھے لگے ہوئے سونے نا سامان ہے؟ اے سونا وی ہے، چاندی وی ہے، مکس سامان ہے۔ ریٹ وی سونے والا ہوسی نا اس نا؟ ریٹ مناسب ہے، ریٹ جائز ہے۔ سونا سستا ہوئی گیا کیا؟ سونا تو مہنگا ہویا، فی الحال لوگ یہ استعمال کرنے، سونے چھوڑی دتے نے تے۔ تساں منہ بڑی چمک ہے، کیا وجہ اس نی؟ اے لائٹاں لگیاں اس وجہ۔ اچھا، لائٹاں نی وجہ سے۔ میں سمجھا کہ کریماں شریماں لانے تو اس نی وجہ سے ہے۔ نہ، کریماں تو نہیں استعمال کرنے۔ کریماں لوکاں ہی لوانے، آپوں گھٹ ہی لانے آں۔ اتھا محاورہ ایک مشہور ہویا سی، کبھی آؤ نا خوشبو لگا کے ڈڈیال۔ جی ہاں۔ تو تساں ماڑے خیال خوشبو وغیرہ وی لانے ہو۔ خوشبو ظاہر کرو، خوشبو ہے تو کونے، خوشبوآں لگیاں نے ساریاں۔ برانڈڈ کوئی رکھیا نے یا لوکل مال ہی ہے؟ نہ، ساریاں برانڈڈ ہی، پاکستانی برانڈڈ ہی۔ اے کتھوں اچھنیاں؟ کوئی امریکہ سوں اچھنیاں یا؟ نہ، نہ، یو ایس اے تو اچھنیاں۔ یو ایس اے سوں اچھنیاں۔ جی ہاں۔ تو ہور کیا تساں شاپ ملی سکنا ہے؟ شیمپو ہے۔ تو اے برشیاں نال کیا کرنے؟ اے میک اپ، کڑیاں میک اپ کرنیاں تے منہ پر مار۔ اج کل تو مڑے وی کرنے۔ ساری گل ہے۔ اج کل مڑے زیادہ جانے، کڑیاں گھٹ جانیاں پارلر۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ یہ گل ہے۔ اور ادھر وی کوئی ونگاں شنگاں لگیاں ہوئیاں، بیگ وغیرہ وی آئے۔ سارا کچھ۔ ریٹ تساں بائی کونی انہاں نے۔ خالی بائی جانے مناسب ہے، مناسب ہے۔ عوام اتھا اچھا ہے تے رونی ہوا ہے۔ تساں کیا پسند ہے دسو، پھر تساں ریٹ دساں۔ تساں انہاں ونگاں نے ریٹ پاؤ، ونگاں نے ریٹ کیا ہے؟ اے جیہڑیاں لگیاں ہوئیاں۔ 200، 250، مختلف ریٹ ہے۔ تے اے جیہڑے نال پرس شادیاں والے؟ شادیاں والے 1000، 1200، مختلف ریٹ انہاں نے وی۔ میک اپ والا سامان آیا؟ جی ہاں، وہ گفٹ لگے نے، شو پیس ہے۔ اساں کسی دینا گفٹ پاپا؟ اساں تساں کو کسی دیساں گفٹ؟ شادی کرسو تے پھر۔ اساں اتھا دکاناں کوئی آئی جائے، اوہی بڑا ہے۔ شادی کرسو، موقع لبھی جاسی گفٹ۔ تو آخر میں کیا باسو ہے عوام کی؟ جیہڑی ڈڈیال نی عوام ہے، اتھا تساں نی دکاناں بچنی ہے یا اتھوں گزرنی ہے، کیا باسو ہے؟ ڈڈیال کی ہے، کوئی باساں عوام کی کہ اچھا شاپنگ کرے کر، ریٹ انشاءاللہ مناسب ہے۔ مناسب ہوسی ہے۔ جائز جائز باساں بالکل۔ ساڑے بھرا وی کھلتے ہو، رکشہ کھلائی تے ماڑے آلے اج کوئی کاروبار ٹھڈا ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی، اللہ شکر ہے۔ کیا کوئی پریشان لگنے ہو، کیا وجہ؟ نہ نہ، پریشان کیاں ہوساں جی؟ آنے کاروبار ٹھڈا ہویا اے دیہاڑے۔ نہ جی۔ سردی آئی ہے تے کاروبار وی ٹھڈا ہوئی گیا۔ نہ نہ جی، اللہ شکر ہے جی، او لوکاں وچ جلنے رہنے ہر ویلے لوک۔ جھوٹ مارنے، ناشکری کرنے۔ ہاں۔ تائیں تے برکت نہیں نہ پینی۔ ہاں، بالکل سچ، بالکل جی، صحیح گل ہے۔ اللہ۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں جی وقار ہے۔ تے کتھے رہائش ہے؟ ماڑے گھر جی نیو ٹاؤن وچ ہے۔ نیو ٹاؤن ڈڈیال۔ ہاں۔ تساں گھر وی نویں ٹاؤن وچ، گڈی وی تساں نویں گھندی ہے۔ اللہ شکر۔ بالکل نئی ہے، کوئی اسی رنگ شنگ کون اڈیا ہویا، یا تے کوئی تھوڑا انہاں ہتھ شتھ ماریا، رنگ ڈاری اڑیا نا، باقی کم ٹھیک ہے۔ یہ ملک محمد منشی پلازہ، اس نال نیچے ساڑے چاچا ہوڑے سلونیاں شلونیاں بیچی رہے، عوام کی خدمت کری رہے۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ شکر مالک۔ کیا ناں ہے تساں نا؟ جاوید شاہ۔ جی؟ جاوید شاہ۔ تے کیا بیچی رہے ہو؟ اے نمکو، دال، لوری پوڑا، مرونڈا، سونیاں۔ عوام پسند کرنی ہے کونی؟ الحمدللہ، شکر ہے مالک۔ روزانہ کتنا بیچی ہونے ہو؟ بڑے اللہ دا کرم ہے۔ شکر ہے اللہ نا۔ الحمدللہ۔ دیہاڑ پئی جانی ہے؟ جزاک اللہ۔ تے نمکو شمکو کتھوں اچھنی آئیاں؟ اے اپنا بنائی دا مال۔ اپنی بنانے ہو؟ ہاں جی۔ اتھے ڈڈیال وچ؟ گجرانوالے۔ گوجرانوالہ۔ چیک کیتا ہے انارکلی بازار نا وزٹ، درزیاں آلی گلی، جس نا سابقہ ناں سی، اس نا وزٹ چیک کیتا ہے۔ تے ہن تساں کی جلساں اگلی گلی چ، اس نا وزٹ چیک کرساں کہ اتھے سسٹم کیا ہے، اتھے تساں کی کہڑیاں کہڑیاں چیزاں ملی سکنیاں۔ یارا گلی چوں نکلو تے اگے تساں کی چوک نظر آئی رہیا ہوسی ہے، مسجد آلی گلی۔ اے چوک ہے گجر چوک۔ اتھا ماڑے خیال گجر زیادہ رہنے، اس وجہ سے اس نا ناں رکھیا گیا گجر چوک۔ ہن جیڑا اساں وزٹ چیک کراساں، او اس گلی نا ہوسی۔ تساں کی شاپاں وغیرہ نظر آئی رہیاں ہوسن، اوپن ہی ہیں اس ویلے، شام نا ٹائم ہی ہے۔ اتھا برتناں آلیاں شاپاں ہے گیاں، بچیاں نا سامان تساں کی ملی سکنا۔ اس بعد پارکنگ وی ہے موٹر سائیکلاں نی۔ اس بعد اگے تساں جانے جاؤ تے تساں کی جتیاں وغیرہ وی نظر آئی رہیاں ہوسن، سارا کچھ اتھا نظر آئی جاسی۔ تساں اس جیڑی وی چیز گھننی ہے، تساں کی اس گلی چوں ملسی ہے۔ اتھے ہی خان صاحب موجود ہے، کولرے وی کڈی رہے قہوہ۔ لوگ تاں پانی کڈنے، کولرے وی قہوہ کڈنے۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ تساں نا قہوہ بڑا مشہور ہے ڈڈیال شہر وچ۔ ایسی کہ قہوے کیا بانے ہو؟ قہوے میں پتی ہے، الائچی ہے اور چینی۔ نیمبو۔ اور نیمبو بھی ساتھ ڈالتے ہیں۔ ذائقہ جیڑا ہونا ہے، نیمبو نا ہونا ہے۔ ہاں۔ کسا ایک کپ ہے؟ 15 روپے۔ تے چاہ نا کپ 40 روپے۔ جی۔ تے میں نا اس تو قہوہ بہتر ہے۔ بالکل۔ کی آخنے ہو؟ ماشاءاللہ، قہوہ تو بہتر ہے، اس میں کوئی خرابی نقصان نہیں ہے نا۔ ہاں، صحت واسطے بھی چنگا ہے۔ ہاں، بالکل، بالکل۔ تے کیا ناں ہے تساں نا؟ عبداللہ۔ تے جیڑا عوام اچھا، تساں کتھا لبسے ہو؟ تساں میں یہ ملخالی پلازے میں ادھر ہی ہوں۔ اتھے ہی لبنے ہو تساں؟ بڑیاں بلڈنگاں بھی نظر آئی رہیاں سن۔ او جیڑی بڑی بلڈنگ تساں نظر آئی رہی ہے نا، او ہے مین شہر۔ سٹی تساں اسی آخی سکنے ہو۔ اس سائیڈ یہ جیڑا بازار ہے نا، ایک سائیڈ ہے، کیونکہ دوسری سائیڈ مسجد ہے، ادھر کوئی دکان نہیں، اتھا تساں پارکنگ وغیرہ کری سکنے ہو۔ چیک کیتا وزٹ سنیارا گلی، جسی کہ آخنے مسجد آلی گلی، اس نا وزٹ چیک کیتا۔ اس ویلے میں پہنچی ہاں مین روڈ ڈڈیال آزاد کشمیر۔ جیسا کہ تساں پچھے تکی سکنے ہو، مین روڈ ہے، اس روڈ پر ٹریفک زیادہ ہونی ہے۔ شاپ وچ جلی رہے ہیں، اے بھائی ہور بیٹھے، اتھا کوئی آئی وی عوام برٹش مال شاپنگ کرنے سا۔ جی میں آپ کیا گھنی رہے ہو؟ اے جناب، ساکساں گھنی رہے ہاں۔ ساکساں گھنی رہے ہو؟ پہلی واری اتھوں گھنی رہے ہو، اگے وی اچھنے ہونے رہنے اتھے؟ اگے وی اچھنے رہے، ماشاءاللہ دکان وی اچھی ہے، تساں تکی ہوسی، مین روڈا نال ہی ہے بالکل۔ جی۔ تے چیزاں وی اتھے اچھیاں نے۔ تے ساکساں وی ماشاءاللہ چنگیاں ساکساں۔ برانڈڈ ہی ہیں؟ برانڈڈ۔ سو ہمارے لیے انگلینڈ سے کون منگوانے، اتھی چیز گھننے ہو؟ نہ جی، اساں انگلینڈ تو کیا جو نواں، اتھوں اساں لبھی جانیاں، انگلینڈ نیاں چیزاں اتھوں لبھی جانیاں، اس پرائس۔ یہ گل ہے۔ بالکل یہ گل ہے۔ کیا ریٹ اس طرح ہے؟ ریٹ کیا ہے جناب؟ 150 روپیہ۔ 150 تے 100 نال۔ 150 روپیہ۔ اے نہ ایسا نسی جاؤ۔ چیز چنگی ہوسی، جس طرح اچھی ہے، گارنٹی شدہ ہے، پورا اچھی پکی گل ہے۔ گارنٹی ہے۔ پکی گل ہے۔ اے نہ بعد ہی آخو، اے کمے نہیں کون سی باہر جے تے۔ کمے نہیں نہ ہوئی، واپس کری گی نا۔ کمے نہیں نہ ہوئی تو واپس۔ واپس، کوئی استعمال کری تے۔ ہفتہ لائی، ہفتہ لائی تے۔ ہفتہ لائی تو کوئی بھی واپس آنے ہفتہ لاؤ، استعمال کرو، اس کے بعد واپس دے جاؤ۔ اس تو بعد تو بازاراں نے کمے نہیں ہونی نہیں نا۔ پھر کس طرح واپس دے ہو؟ باقی اتھوں کیا ملی سکنا ہے؟ ہر چیز لبسی، پرفیوم ہر قسم نیاں لبسن، کریماں ہر قسم نیاں، اوریجنل لبسن۔ کریماں لانے لوگ اتھے؟ ہاں، ہاں۔ آنے تے رہنے گورے تے۔ نہ کریماں نی ضرورت ہی ہونی، تساں سارے گورے۔ کریماں لائی تے گورے ہوسن نا۔ کھکاں خون چڑھیا ہونا ہے۔ نہ، نہ، بے فکر ہو جاؤ انشاءاللہ۔ چیز اوریجنل۔ کالا بندہ ہوسی تے کریماں لاسی ہے، چٹا ہوسی ہے۔ اور کالا سی، پہلے کریماں لائی تے چٹا ہویا نے، پچھی گیا اس۔ ہاں۔ یہ کوئی سونے نے؟ نہ۔ کیا پتل ہے؟ پتل ہے۔ کیا ریٹ چلی رہا انہاں نا؟ مختلف ریٹ ہیں، 400، 500، 1000 جیاں تھیا کانٹے۔ ریٹ سنے مناسب ہے نا یا؟ ریٹ بالکل مناسب ہے۔ یو کے والے، پونڈے والے ریٹ ہے؟ نہ، نہ، ڈڈیال والے ریٹ۔ ڈڈیال والے ریٹ ہے۔ کاظمی پلازے پنجاب بوتیک والیاں کول۔ السلام علیکم۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک، اللہ کا شکر ہے۔ اپنا ناں دسو، ناں کیا سنا؟ ہمارا نام عزیز اللہ خان۔ تے شاپ نا ناں؟ شاپ نام پنجاب کلاتھ ہے۔ تے کہڑے پلازے واقع ہے؟ یہ کاظمی پلازہ۔ تے مین روڈ پر ہے؟ مین روڈ پر ہے۔ تے ہن تساں دسو، تساں دکاناں پر کہڑے کہڑے کپڑے لبھی سکنے ہیں؟ یہ ماڑا دکان پر ریڈی میڈ بھی لبھی جانا ہے، ریشمی بھی لبھی جانا ہے، توکل والے بھی لبھی جانا ہے، رحیم شاہ والے بھی لبھی جانا ہے۔ تساں دکان پر ایسا کوئی کپڑا یا باقی دکاناں پر نہیں لبھی سکنا، کوئی خاص کپڑا، کوئی خاص، خاص کپڑا ہے۔ خاص چیز؟ خاص چیز ہمارے رحیم شاہ کا بھی ہے، توکل والا بھی ہے، تو باروق والا بھی ہے، باقی یہ جاسمین والا بھی ہے۔ پچھے جڑے کپڑے لگے ہوئے، یہ کہڑے کپڑے ہیں؟ یہ ریشمی کپڑے ہیں۔ یہ شادیاں میں چلنے ہیں زیادہ؟ یہ شادی پہ چلنے والا ہے، یہ شرارہ ہے۔ اچھا، یہ بھی شرارے۔ شادی بیاہ پر چلنا ہے۔ کیا ریٹ انہاں نے چلی رہے؟ 5000 سے لے کے 50,000 50,000 تک۔ تک ہے۔ جتنا میٹھا بنے جاسو، گڑ بنے جاسو، جتنا، وہی اتنا اوپر چڑھنا جاسی ہے۔ بالکل۔ تو باقی اور سائیں شاپ سوں کہڑے کپڑے لبھی سکنے؟ یہ سارے یہ بکاں والے کپڑے۔ تو کیا ریٹ جانے انہاں نے؟ انہاں نے مختلف ریٹ ہیں۔ صحیح، اور اس تو علاوہ اور کہڑے؟ پرائس لگی ہوئی ہونی ہے اوپر۔ ایک سارے ڈیزائنر سوٹ لگے ہوئے ہیں۔ اتھا جڑے سوٹ لگے ہوئے، سارے ڈیزائنر لگے ہوئے۔ جی، جی۔ اسپیشل ڈیزائن ہوئے تھے اس نے۔ ریڈی میڈ سوٹ۔ یہ سوٹ جڑے اتھا پے سارے سردیاں والے کہ گرمیاں والے بھی آئے؟ گرمی والے بھی ہے، سردی والے بھی ہے۔ صحیح۔ ہاں، دونوں ہیں۔ مردانہ وچ کیا ہے؟ ہاں، مردانہ وچ بھی یہی ہے۔ یہ مردانے لگے ہوئے، سارے لگے ہوئے۔ کھدر ہے کیا؟ یہ کھدر بھی ہے، مختلف ہے سارے یہ۔ ہاں صاحب، ادھر کوئی بچیاں والے بھی سوٹ لگے ہوئے، تے انہاں نے بارے کیا بانے ہوئے؟ کہڑے کہڑے سوٹ اتھا لگے ہوئے؟ یہ شنیل کا بھی لگے ہوئے، پرنسی بھی لگی ہوئی ہے، اور لیلن بھی لگے ہوئے۔ بچے پسند کرنے نا انہاں سوٹاں کی؟ ہاں، بہت سارے پسند کرنے۔ انہاں ناراض ہوئی جان پے نہیں تے؟ نہیں، ناراض نہیں ہونے، پسند کرنے، بہت اچھے۔ کہنے یہ سوٹ کنساں۔ ہاں، خان صاحب ہوراں نی دکاناں جاساں۔ یہی سوٹ کنساں، یہ مجھے چاہیے۔ ساڑے نال موجود ہے ریحان نا بھرا، اس نا ناں کیا ہے؟ سلان۔ سلان۔ پورا ناں؟ سلان میوزک۔ سلان میوزک۔ کیا سناسو تساں؟ بلو بگے سنائی۔ ہائے، بلو بگے۔ سناؤ نا، نال یو یو بھی ہے۔ بلو بگے بلیا۔ اچا، اچا۔ بگے بگے بلیا دا کی کریں گی؟ بلو بگے بلیا دا کی کریں گی؟ یو یو یو، بلو بگے بلیا کی کریں گی؟ بگے بگے بلیا دا کی کریں گی؟ بلو بگے بلیا دا کی کریں گے؟ اما دا ہوں بارے ہن انگ انگ تو۔ یو یو یو۔ بال دے ہن انگ تو۔ ہو ہو۔ کالے جیڑی باش جی شوقیناں نی پوری۔ دور دور جاویں میرے کالے رنگ تو۔ کالے جیڑی باش جی شوقیناں نی پوری۔ دور دور جاویں میرے کالے رنگ تو۔ جوگی نوں وی کہندی میرا ہتھ دیکھ لے، ہتھ جانوں تیرے جنے منہ دیکھیا۔ جوگی کہندا کہندیاں نوں قبول نہیں، نینا نال جیا میرا دل دیکھیا۔ سمجھ نہیں آندی کہ ویل کرو جائیو نا۔ ملو گی نہیں جٹ پھوگی پھوگی کھنگ تو۔ کالے جیلی بانسری شوقیناں نی پوری۔ دور دور جاویں میرے کالے رنگ تو۔ کالے جیلی بانسری شوقیناں نی پوری۔ دور دور جاویں میرے کالے رنگ تو۔ کہڑے تساں کالے رنگ سے کتھا چلی گئی ہو؟ کالے رنگ۔ ساڑے کالے رنگ سے کتھے چلی گئی ہے؟ بلو بگے کتھے چلی گئی؟ پنجاب۔ اے، سدی گئے سا، کال اس نا نمبر ہے؟ کس نا؟ بلو بگی نا۔ نہ۔ چلو، کال اس نا نمبر شمبر لوڑنے آں، تو اسی سدنے آں تساں۔ کالے رنگ سو کیاں جانی ہے وہ؟ یہ بھرا نظر آئی رہا ہے، یو فون سم 4G، اب آپ کے شہر میں بھی۔ اے کہڑے شہر 4G لبھی رہی ہے؟ جناب، رٹا وچ نا اساں جڑی ہے نا 4G لانچ کری اوڑی ہے۔ جی۔ تے شہنشاہ بھی ہوئی گئی ہے۔ تے چکسواری بھی شروع ہے۔ ہن تھوڑا جہا ڈڈیال شہرا وچ بھی انشاءاللہ نا۔ اے کیا وجہ، شروع نی سروس بڑی تیز ہونی، بعد سلو ہوئی جانی؟ سرکار جڑا زونگ ہے، ٹیلی نار ہے، انہاں نے جڑے سپیکٹرم ہن، وہ زیادہ انہاں کہندے سن، اساں نی کمپنی جڑے تھوڑے جے نا اچھی کمپنی نے کہندے نے انہاں۔ ٹھیک۔ انہاں کہندے نے ہواوے نے۔ ٹھیک۔ اساں ہن ٹرائی کیتا ہے کہ چنگی کمپنی ہے، تے ہن انشاءاللہ اساں اپنی سروس نے بہترین دیساں۔ اے کدوں تک لانچ ہوئی جاسی ہے؟ انشاءاللہ نا 31 تاریخ تک دسیا نے، 12ویں نی۔ انشاءاللہ ضرور جناب نا تعاون ہوسی۔ سروس اچھی ہوسی ہے نا؟ انشاءاللہ بہت۔ عوام خوش ہوسی؟ بہترین۔ عوام خوش ہوئی ہے تو انشاءاللہ تساں نیاں اے سماں جڑیاں یو فون نیاں، او ضرور خریدسی ہے۔ جی ماڑے دوستو، تساں فوٹیج چیک کیتی ہے اج نی پوری، پورے بازار نی تساں فوٹیج چیک کیتی ہے۔ انارکلی سو بازار سے شروع ہویا اساں، جس ہوٹلاں آلی گلی وی اچھنی ہے، انارکلی بازار وی اچھنا ہے، اس بعد درزیاں آلی گلی وی اچھنی ہے، اس بعد مسجد آلی گلی وی اچھنی ہے، اس بعد مین روڈ وی اچھنی ہے، اس بعد کاظمی پلازہ اچھنا ہے۔ کاظمی پلازہ نی تساں کی شاپنگ وغیرہ چیک کرائی، اتھا ریٹ کیا چلی رہے اور باقی بازارے جڑے ریٹ او کیا چلی رہے۔ آخر اساں چیک کیتا ہے ریحان نا بھرا ارسلان میوزک، اس نی فوٹیج تساں پسند کیتی ہوسی یقین۔